قومي اسيمبلي ۾ چونڊ سڌارن وارو ترميمي بل منظور ٿي ويو، مخالف ڌر بل جي مخالف احتجاج ڪري ايجنڊا جون ڪاپيون ڦاڙي ڇڏيون. مخالف ڌر جي اڳواڻ خورشيد شاهه جو چوڻ هو ته هر مسئلي جو حل رڳو پارليامينٽ آهي، سمورا فيصلا پارليامينٽ ۾ ٿيڻ گهرجن. شاهه محمود قريشي چيو ته هڪ نااهل شخص کي اهل بڻائڻ لاء قانون سازي ڪئي پئي وڃي، هو ان خلاف عدالت ۾ ويندا. اسپيڪر اياز صادق جي صدارت ۾ قومي اسيمبلي اجلاس ۾ قانون واري وزير زاهد حامد قومي اسيمبلي جي اجلاس ۾ چونڊ سڌارن وارو ترميمي بل پيش ڪري ڇڏيو. مخالف ڌر پاران چونڊ سڌارن بابت ترميمي بل جي سخت مخالفت ڪئي وئي، مخالف ڌر جي ميمبرن احتجاج ڪندي اجلاس جي ايجنڊا جون ڪاپيون به ڦاڙي ڇڏيون. ان موقعي تي مخالف ڌر جي اڳواڻ سيد خورشيد شاهه چيو ته هنن سدائين پارليامينٽ کي عزت ڏني آهي، ڏين پيا ۽ اڳتي به ڏيندا رهندا. هن چيو ته هر مسئلي جو حل رڳو پارليامينٽ ئي آهي، سمورا فيصلا پارليامينٽ ۾ ٿيڻ گهرجن. سندس چوڻ هو ته دنيا ۾ پيٽرول جي اگهن ۾ گهٽتائي ٿي رهي آهي پر پاڪستان ۾ حڪومت اوچتو پيٽرول جي قيمت وڌائي ڇڏي آهي جيڪو سراسر ظلم آهي. دنيا ۾ پيٽرول ڪي پرائسز ڪم هو رهي هي بيٺي بيٺي آپ ني پرائسز بڙها the اس سي پهلي ايڪ موقع آيا جس مين پيٽرول ڪي پرائسز ڪم هو گئي دنيا مين اور يهان پي ڪها ڀي گيا ڪي پيٽرول ڪي پرائس ڪم ڪرين گي مگر ڪم ڪرني ڪي بجاء اسي ڪو ادھر رکها گيا. مخالف ڌر جي اڳواڻ خورشيد شاهه چيو ته حڪومت عوام جو رت چوسڻ جو ڪو موقعو نه ٿي ڇڏي. ان موقعي تي خطاب ڪندي تحريڪ انصاف اڳواڻ شاهه محمود قريشي چيو ته نواز شريف آرٽيڪل 62 ۽ 63 تي پورو نه ٿو لهي، هڪ نااهل شخص کي اهل بڻائڻ لاء قانون سازي ڪئي پئي وڃي. هن چيو ته آئين موجب صادق ۽ امين شخص ئي پارٽي جي سربراهي ڪري سگهي ٿو. سندس چوڻ هو ته پارليامينٽ پاران آئيني ترميم 62 63 سان ٽڪراء برابر آهي. آئين واضح طور پر ڪهه رها هي ڪه ايڪ شخصيت جو ڪواليفائي نهين ڪرتي آرٽيڪل 62 63 ڪي روح سي اور اس پر سپريم ڪورٽ ڪا ايڪ فيصله آ چڪا هي ڪه جناب نواز شريف صاحب آرٽيڪل 62 1 ايف ڪي تحت ڪواليفائي نهين ڪرتي ان ڪي ليي ايڪ پرسن اسپيسفڪ جو آپ ڪلاز شامل ڪر رهي هين وو آئين ڪي ان آرٽيڪل 62 63 ڪي ساٿ متصادم هي اس ڪي اسپرٽ ڪي خلاف هي جو ڪيا جا رها هي. تحريڪ انصاف اڳواڻ شاهه محمود قريشي مطالبو ڪندي چيو ته مخالف ڌر ترميم پيش ڪئي آهي، شق 203 ڪڍي اصل بل پيش ڪيو وڃي. ميري آپ سي گذارش يه هي ڪه اس پر ابهي ڀي نظر ثاني ڪيجئي، اپوزيشن ڪي بهت سي ميمبران ني ايڪ امينڊمينٽ موو ڪي هي اور هم چاهتي هين اس ڪو واپس ريسٽور ڪيا جائي اور 230 ڪو 203 ڪو نڪالا جائي اور اصلي شڪل مين جو پوليٽيڪل پارٽيز آرڊر هي اس ڪو بحال ڪيا جائي اگر آپ اپني اڪثريت ڪي بل بوتي پر آپ ڪي پاس هي آپ بلڊوز ڪر سڪتي هين اب ڪر جائيي اگر آپ يه ڪر ديتي هين تو مين آج آن دا فلور ڪهه رها هون يه آپ يه چيلنج هوگي يه عدالتون مين يه پروويزن چيلنج هوگي. قومي اسيمبلي ۾ مخالف ڌر ڇتي تنقيد ۽ گوڙ باوجود چونڊ سڌارن واري بل 2017 جي منظوري ڏئي ڇڏي. بل جي منظوري کان پوء اسپيڪر اياز صادق قومي اسيمبلي جو اجلاس ملتوي ڪري ڇڏيو.